داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 6-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە شەنبە. يۇقىرىقى لېكسىيەنىڭ، يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، ۋاي، دۆلەت ئىشلار كاتىپى، كەچۈرۈڭلار. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ سۆزلىگەن نۇتقىنىڭ داۋامى. بىزنىڭ جۇڭگو كومپارتىيەسىنى ئۆزگەرتىشىمىزگە، ئوخشاشلا جۇڭگو خەلقىنىڭ تۇرمۇشىنى ياخشىلىشىمىزغا ئىشەنگەن ئىدى. غەرب دۇنياسى بىزنىڭ جۇڭگو كومپارتىيەسىنى ئۆزگەرتىشىمىزگە، ئوخشاشلا جۇڭگو خەلقىنىڭ تۇرمۇشىنى ياخشىلىشىمىزغا ئىشەنگەن ئىدى. بۇ شۇ ۋاقىتتىكى سودا، دەتتىكام دەپ تاۋىكاغا دو تىكىش ئىدى. بۇنىڭدىن 30 يىل بۇرۇن شەرقىي ياۋروپادا ۋە سابىق سوۋېتلەردە دېموكراتىك بۈيۈك دولقۇننىڭ كۆتۈرۈلۈشى بىزگە بەلكى مۇۋاپىق ۋە يوللۇق ئىشەندۈرگەندۇ. ئەركىنلىكنىڭ پۈتكۈل دۆلەتلەر كېڭىيىشىنى توسۇۋالغىلى بولمايدۇ دەپ قارىغان ئىدۇق. شۇڭا بىز جۇڭگوغا ئۇچرىشىش، ئالاقىدە بولۇش سىياسىتىنى قوللانغان ئىدۇق. بىز شۇ چاغدا بىلىپ تۇرۇپ، دېموكراتىك قەدىر-قىممەت قاراشلىرىغا دۈشمەنلىك بىلەن قارايدىغان بىر زومىگەر ھاكىمىيەتكە دەرۋازىمىزنى داغدام ئېچىپ بەرگەن ئىدۇق. بۇ ئارىلىقتا جۇڭگو كومپارتىيەسى تاۋىكاغا دو تىكتى. جۇڭگو سىياسىي تاۋىكادا بىزنىڭ ئاق كۆڭۈللۈكىمىزدىن پايدىلاندى ھەمدە بىزگە ۋەدە بېرىپ، بىز بىلەن ھەمكارلىشىش شەكلىدە مۇناسىۋەت ئورنىتىشنى ئۈمىد قىلدى. مەن شۇنداق دېگەن ئىدىم. نېمىشقا بۇنداق ئىش يۈز بېرىدۇ؟ سۆزلەپ كەلسەم، بۇ ئىشلار ناھايىتى مۇرەككەپ. بۇ ئىشلار توغرىسىدىكى خاتالىقلىرىمىزنى سۆزلەپ ئولتۇرۇشنىڭ بۇ يەردە ھاجىتى يوق. ئەھمىيىتى يوق. بىر نەچچە ئون يىلدىن بېرى ئامېرىكا ۋە ياۋروپا شىركەتلىرى ناھايىتى زور ئۈمىدۋارلىق بىلەن جۇڭگوغا مەبلەغ سالدى. مەنمۇ بىر كىچىك شىركەتنى باشقۇرغان ئىدىم. ھەم جۇڭگودا مېنىڭمۇ ئىقتىسادىي پائالىيىتىم بار ئىدى. بىز بىزنىڭ تەمىنلەش لىنىيەلىرىمىزنى شېنجېن شەھىرىگە كۆتۈرۈگە بەرگەن ئىدۇق. بىز ئازادلىق ئارمىيە ئارقا كۆرۈنۈشىگە ئىگە ئوقۇغۇچىلارغا مائارىپ ئورگانلىرىمىزنىڭ ئىشىكىنى ئېچىپ بەردۇق. شۇنداقلا جۇڭگو دۆلەت قوللىغان شىركەتلەرنىڭ ھەر قايسى دۆلەتلەرگە مەبلەغ سېلىشىنى قوللىدۇق. بۈگۈنكى كۈنگە كەلگەندە، بىز ئەمدى بۈگۈنكى كۈنگە كەلگەندە، بىز ئەمدى خۇددى بېدىلىكتىكى سېرىق ئوتتەك بىر-بىرىمىزگە چىرمىشىپ كەتتۇق. يەنى جۇڭگو بىلەن ئامېرىكا يا غەرب دۇنياسى دېمەكچى. ئىقتىساد ساھەسىدە بىر-بىرىمىزگە چىرمىشىپ كەتتۇق. لېكىن گەرچە شۇنداق بولسىمۇ، بىز كىم بىلەن ۋە نېمىلەر بىلەن ئالاقە مۇناسىۋەتتە بولغانلىقىمىزنى ئېتىراپ قىلىشىمىز كېرەك. شۇنداق بولسىمۇ، چىرمىشىپ كەتكەن بولساقمۇ، بىز كىم بىلەن ئالاقە مۇناسىۋەتتە ۋە نېمە بىلەن ئالاقە مۇناسىۋەتتە بولغانلىقىمىزنى ۋە بۇ پاكىتلارنى ئېتىراپ قىلىشىمىز كېرەك. مەن بۇنداق ھېسابلايمەن. بىز بۇ نۇقتىنى ھازىر كۆرۈپ يەتتۇق. مەن بۇنداق ھېسابلايمەن، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بۇ نۇقتا ئۆزگىرىپ بارغانسېرى ئوچۇقلانماقتا. جۇڭگو كومپارتىيەسى شياڭگاڭدا ئەركىنلىكنى ئاخىرلاشتۇرۇشقا بۇيرۇق چۈشۈردى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تىزىملىغان بىر پارچە شەرتنامىنى دەپسەندە قىلدى ۋە شياڭگاڭنىڭ پۇقرالار ھوقۇقىنى، خوڭكوڭنىڭ پۇقرالار ھوقۇقىنى دەپسەندە قىلدى. بۇ جۇڭگو كومپارتىيەسى دەپسەندە قىلغان نۇرلۇق، نۇرغۇن، كەچۈرۈڭلار، نۇرغۇن خەلقئارا شەرتنامىلارنىڭ بىرسى ئىدى. سېكرېتار رەئىس شى جىنپىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى رەھىمسىزلىك بىلەن باستۇرۇش ھەرىكىتىگە يېشىل چىراغ يېقىپ بەردى. سېكرېتار شى جىنپىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى رەھىمسىزلىك بىلەن باستۇرۇش ھەرىكىتىگە يېشىل چىراغ يېقىپ بەردى. كىشىلىك ھوقۇقنى بۇ دەرىجىدە دەپسەندە قىلىشنىڭ كۆلىمى بىز ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن كۆرۈپ باقمىغان بىر كۆلەمدۇر. ئازادلىق ئارمىيە چېگرادىكى جىددىيلىكلەرنى ئۆرلىتىۋەتتى. بۈگۈن بىز دۇنيادا ئاھالە نوپۇسى ئەڭ كۆپ دېموكراتىك دۆلەت ھىندىستاندا بۇ ۋەزىيەتنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. بىز ئۇنىڭ، يەنى جۇڭگونىڭ جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا ھەربىيلەشتۈرۈش ئېلىپ بېرىپ، تېخىمۇ كۆپ زېمىن تەلىپى قويۇۋاتقانلىقىنى ۋە ھالقىلىق دېڭىز يولىغا تەھدىت سېلىۋاتقانلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز. بىز ئۇنىڭ، يەنى جۇڭگونىڭ بۇزۇپ تاشلىغان يەنە بىر ۋەدىسىدۇر. بۇ ئۇنىڭ، يەنى جۇڭگونىڭ بۇزۇپ تاشلىغان يەنە بىر ۋەدىسىدۇر. بىراق، جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ ئەتراپىدىلا لۈكچەكلىك قىلىۋاتقىنى يوق. ئەگەر ئۇ شۇنداقلا بولىدىغان بولسا، ئەگەر ئۇ شۇنداقلا لۈكچەكلا بولىدىغان بولسا، بىزنىڭ ئۇنىڭ توغرىسىدا باشقا خىياللىرىمىز بار. دىققەت، ۋەتەنداش! جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ ئەتراپىدىكى دۆلەتلەرگە لۈكچەكلىك قىلىۋاتقىنى يوق. ئەگەر ئۇ، يەنى جۇڭگو كومپارتىيەسى شۇنداقلا لۈكچەك بولىدىغان بولسا، بىزنىڭ ئۇنىڭ توغرىسىدا باشقا خىياللىرىمىز بار. ئاللا مەدەت بەرسۇن. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو سىزگە ئاللا نۇسرەت ئاتا قىلسۇن. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو سىزگە ئاللا ھەر تەرەپتىن ياردەم بەرسۇن سىزنىڭ باشقا خىياللىرىڭىزغا. يەنە بىر ئوقۇۋېتەي، دىققەت، ۋەتەنداش. بىراق جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ ئەتراپىدىلا لۈكچەكلىك قىلىۋاتقىنى يوق. ئەگەر ئۇ شۇنداقلا لۈكچەكلىك قىلىۋېرىدىغان بولسا، بىزنىڭ ئۇنىڭ توغرىسىدا باشقا خىياللىرىمىز بار. ئۇ بىزگە، بارلىق كىشىلەرگە تەسىر كۆرسىتىۋاتىدۇ. ئۇ، يەنى جۇڭگو تاجسىمان يۇقۇملۇق ۋىرۇس توغرىسىدا يالغان سۆزلىدى. يۇقۇملۇق ۋىرۇسنى پۈتۈن دۇنياغا تارقاتتى. ئوخشاشلا ئۇ دۇنيا سەھىيە تەشكىلاتىغا بېسىم ئىشلەتتى ۋە ئۇنىڭ، جۇڭگونىڭ يوشۇرۇش، يۇقۇملۇق ۋىرۇس ئەھۋالىنى يوشۇرۇش ھەرىكەتلىرىگە ياردەم قىلدۇرماقچى بولدى. شۇنداقلا ئېيتىپ باقىدىغان بولسام، يۇقۇملۇق ۋىرۇسنىڭ ئەھۋالى يەنىلا ھازىرغىچە ئاشكارىلانمىدى. بۇ بۈگۈنكى كۈنگە كەلگەندىمۇ قانچە يۈز مىڭ ئادەم يۇقۇملۇق ۋىرۇس بىلەن ۋاپات بولدى. پۈتۈن يەر شارىنىڭ ئىقتىسادى ئېغىر زىيان-زەخمەتكە ئۇچرىدى. ھازىرغىچە دېگۈدەك يۇقۇملۇق ۋىرۇس بىر نەچچە ئايدىن بېرى داۋاملىق تارقالماقتا. داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.